دم باش. اوام گشت نه خلقا دویش پیرکاری یا فوتوشوپی. خلقا چوی دا مهندک تشته بسانه نیشه هوا دا. و خلقی دا ده تمامی دینوان تشتا ید خلقا بوری دا ما بحث کنه. هم ده فوتو اکی این دا کل سر شل بکن. ده هنه فایل و اوپن دیوی فوتو اینه. دسته میچاد که هندک آیکونی تاین دنی کل سر و آیکونا شل کن اوید کو هم گل شل پیتن کو استعمال کن یا ایکی موفیا های کو تو وینه بینی بو باید دیو دل خو یا مازن که یو بچی که ویشه وی واسه هر جه که تاوید دی اینی بودی اگر تاویو بچی که رخیتوی دی سهم هنه سر تاوید بچی که یا مازن که اگر تا بچی کی رو بچی کی تا دلتا نبو او تا ویای کنترل زد تله دین و بو هر خلط یا کاتت کیت فوتوشوپی دا کنترل زد آنکو زفرین آی خلط یا تا کری ویره ادت یا های ریدو موف کنترل زد اندو کنترل زد اگر تا وید هیچ تاب زفری بو دست بکه دی کنترل آلت و زد لده او ها تشوی دست بکه بندو ما رکتنگولر یا هی بو تحدید تیتاب کار اینون اگر تدوید جهه که فوتوی تحدید بکه دیش بریم گرتی اینی مدوید بس دستی تحدید کن موسا والوریم موف مدوید توی جهه تا تحدید که رای که شوری اون رنگه که بدهیه و حوصا والوریم یا بازمه جیفا هی بشه بازمه تشه تحدید که بندا ما تحديدا ديف دلي خواه هون كود دي چو دستوي بري و راكي شويري يعني تاثيره كي خوب بري بجهة كدي يا هيا عشوائي كنتو بي چي كليكال ماوسي داي بيني و بباي همي بي وگري داي و بباي و يا هيجي دي كليك تركيز في راتشي حتى تو همي شويري رات كي ود بجهة كدي اگر بس تبلی ویدیو سال دیف چی تبس رخه که بلگی میرتی ویو هوسا و دشوری راکی کتت ویب دانیت فوتو اکی دیدان صفحه که دیدا و هوسا ویشه وی دبنده ما ماجیک وانت یا هی کتت ویب شوه که سریع تحدید که وصل ویشه وی و شویر راکی بگه جهه که دی بس بلگی پیلی یا هجی کلیک دی ورا چی او جهه که طوخ هکه ها بیتن یون ایک رنگ بیتن دیوی جهی بودا تحدید کردن ویشه وی دی هر تحدید کرد و راکی ویره ما بروش یا هی بروش بو گله جورا تیتاب کار اینان چونکی قلم وکی قلمیه توشی بخو خیچ کل میش کاله که و تو چیجی لایت آب پیچه که کو لایت که دست کرد بو نمونه ویشه وی بس بری تو چه که ویت لایر که چه که دا تحکیمه بوی لایته بکه ده هنه ویره لایر لیدن و ده کلیک کن ده هینا موف دیو دل خومد به توی لایت مازن کن یا بچیک کن نکه بس شوی به لایت نورمال اونکو یه طبیعیه ویره نورمال یا هی ویره ما اپوسیت یا هی تدوید وبی که یونجی تدوید طاری که تو کیف خوی هندی تو بینی خوری ده طاری بید هندی تو باسوا پتر لیتید و قوتوی ماستر لیتید والفيري جمع نورمال هاي و جالا جندي لايتنج و سكرين و كولر دوج ام دي سكرين هل بجيرين كباربتر بو لايتنج تهتن والفيري دي اوبوسيت يوي كين كين والديف دي خود مازن كين يوم بچيك كين والفيري لاير لايت بو ماتشي و امشين نوفا كي بو بداني كوب كينا لايت دوش بيرا من هاتشي دي دو كليكال فيري دين و دي رينين كين لايت
اول لایته اگر مچاو بگیر دی رابط دی چی و اگر مچاو دانه و دهیت اول بندال ملون ستامپ یا هی گو اگر تاوید جهه کی تاوید بخو کوپی کی و بدانیا جهه کی دی دست بک آلت گرین بو نمونه بس طلایی مدوید حسا و دستوی دی نوی رخیب شوهی که آشوپیان که خیالی دیدانی حسا فیدر و اول وری کوپی بو وری بلگی هر واسا تا بس سر بلگی دوید حسا تا چه ورا بهی دیل تلخو کتا چاوی بندا ما مصاحي هاي كابا كو تشتاجد باتن مالفيري لاير اكتني هاي اوج لاير لايتين كيا همچنین که وی لایر لایتین که مصاحي جددن وی شوی اگر تا ده سایز مصاحي مازن که ویری کلیکا راست دلی دی و ده سایز مازن که کتا چند وید و دل دل خو جبه جبرناوی اول نکب فی داره آنکو خفیف بس اگر تا وید هما ایک فرق کو دیلت بیتن دیوی فول که یاد بنده هاردنس کلیک کلی دی شوه که گله که توخ بیکو فی در تدا دیلت کتن ملویر تکست یا هی بو هر فونده که دویل سروینه دانی دی کلیک کل تی دی آنجی تکست بوده بخونه وکی هر بشیری که تا چنابید دوید مازن که و بچی که اگر دوید فونتوی بدل که دی دو کلیکال تکست خوده همی پیک و تحدید که اولویر ما سهمه که بچی که هی و سیمپلان همی یعنی که تا چنوعی فونتی دوید تا چید دان دی که دیو دل خوشه گیری و دان ویرجی مزوم یا هی جبلی که تو کنترول موجب لیده آن کنترول سالب مزوم یا هی دی کلیک که لیده او جهت دید زوم که و بماسی دی نیزی که و اگر تا ویا دیر که دی آلت گری و دی دیر بیده بیشه وی اگر تا ویا زوم که و به جه فوتوی کاناوی فوتوی کلی دی تلا خویل یل سر سپیس و دی بماسی به هیوه او فوتو یونجی بلگی یونجی دستی هاسا دا کبوتا دیار ببیتن ویره اگر تدویا وی فوتوی سیف که ده فایل و سیف اس یونجی سیف تنه یا هیجی کنترول اس یونجی شیفت کنترول اس ده سیف لیدن و دوی جی هل بجیرین یکومت وید کینت تیدا ویره ما فوتوشوپ PSD های و گل صیغت دی که تشی فوتوی خوب به سیف که آن اکسپورت که بس اوید ام بهره پتر کارت اینیم PSD و PNG و JPG PSD چاویا PSD اگر تو سیف که دی بوده پروژکت سیف بید آنکو تو وی پروژکتی بگیری روژکادی بهل سری پروژکتی شول که اوه آنکو تا هندکی ماتی ما بند تل سر زده که دلویره بوده لایر فوتو دست چپه و لایت و بکراند اوه همی دی بوده فوتوشوپی دا وبن و تشه تحکیم تداب که اوه PSD حسال بس JPG خلاص اگر توش پروژکت خوب کامل بوی و تا چک ماسی و زیده هیتا نوید لیکه تنه دست JPG هل بجیری و دست سیف که دی فوتوی تا بردست بید و اگر تاوید PNG سیف که PNG بارا پتر بوی تشته تیتن اوه کو دلایر تنه هبیتن بو نمونه هم دی لایت را کن و دی بگراندی جی را کن دی ما بس فوتو مینیتن اف فوتوه تاوید PNG سیف که بگراندوی دی سپی بیتن تبکیت برنامه کلی دای منتاجی دی فوتو بوده تنه مینید به بگراند بس اگر اما تا سیف کر PNG دی فوتو تنه مینید بگراندوی دی سپی بیتن والفيديو اگر تا فوتو وید دی سیف لدی و دی JPG هل بجیری والفيديو دی ناوه کی بودون چه ناوه تاوه و دی سیف لیده وقتی من سیف لیده والفيديو دی کوالیتی ها ببینه هیتن همین گاوا جدی که اینا 12 دا کوالیتی ها یا باش
و دی اوکی لیدن او فوتوی ما سیف بو. اوه تمامیا خلقا بوری بو و خلقت بهجی بهش تا تمامی دینی و برفرهتر لیکن. تنه 3-4 خلقین دست بکه ده تو صابون آنکو هدی ده فیر بن و هیویت جهمه فای بیتن اف خلقه. وش بیر نکن چنال من سابسکرایب بکن.